ہے تُہۍ ؤنۍ تو مےٚ اکھ کَتھ تُہۍ کٲشِر ؤنۍ تو مےٚ خۄداے سٕنٛدِ بہٕ حظ اکھ کَتھ یِم کَنکٕچ بٔہرۍ اَنان تُہۍ کَتٮ۪ن أنِم ہے تۄہہِ کَتٮ۪ن أنِم اَسہِ حظ صُبحٕے پٮ۪ٹھ ڈاگ گوٚو کَنکٕچ ژھانڈان ژھانڈان یہِ اکھ تہِ نہٕ لوٚب نہٕ اَسہِ اَصٕل مےٚ ٹرٛینِنٛگ گُچھی چَل رہی ہے جس کو آپ کَنکٕچ بول رہے ہو مۄخصر غرض درٛاے أسۍ صُبحٲے تُل اَسہِ مِشن مےٚ ووٚن میڈمہِ أمِس ہے ہنٛد کھے کھے آیہِ بَدد ہنٛدِ کُلۍ کھٔتۍ یٔڑ منٛز مہربٲنی کٔرِتھ کَرو کٲم آز ژھانڈو کَنگٕچ جِناب علی آز چھُ مےٚ کَنگٕچن پیوٚمُت مٲل مۄخصر غرض درٛاے أسۍ صُبحٲے سکلے کَنگٕچ ژھانڈو روزدَر ٲسۍ دۄنوَے بَچہِ گٔے سکوٗل تہٕ أسۍ درٛاے کَنگٕچ ژھانڈنہِ اَسہِ گٔے بایا دۄنوٕنی بَنے أسۍ کَنگٕچ دۄہ گوٚو اَسہِ کَنگٕچ ژھانڈان اَکھ کھاو نہٕ أتھۍ ژَکرَس لٔگۍ چَمپہٕ ہۄچھِ دۄہَس مگر کَنگٕچ آو نہٕ أتھۍ کِہیٖنۍ فاینَلی وٕچھ مےٚ یَپٲرۍ سڑکہٕ نَیے نَیے سڑکہٕ بَنیمژٕ نٔے نٔے آر ژھٕنمٕتۍ ؤٹۍ ؤٹۍ خلقو مطلب زٔمیٖن کِس شیپٕچ چینٛج ہے کیونکہِ میں تیٖس سال پہلے مطلب یہاں سے آیا کرتا تھا مطلب ایک سکوٗن آتا تھا مطلب جب ہم بچے لوگ سکوٗل سے آتے تھے اور اس کے بعد مطلب ڈُبکیاں مارنے کے لیے اس دریا میں آتے تھے پیچھے ایک نالا ہے تو وہ نالا بھی میں نے دیکھا ہوا اس کو کلوز کیا ہوا ہے فائنلی میں اتنا بتانا چاہوں گا کہ کنگج تو بھائی کہیں ملے نہیں ہیں حالانکہ ڈینڈ لائن تو بہت مل رہی ہیں بوچھاڑ ہیں پیچھے میڈم نے بولا تھا کہ نہیں میں ہند ہی نکالوں گی میں نے بولا بھائی یور کر ژے اس مٲلۍ پتھرن ترٛین ہند کُلۍ اسہِ کیاہ گۄناہ کرِ اسہِ کٔرِو ژےٚ ہند کُلۍ ہند ترٛاوان تھوڑا بہت یلہٕ تھوڑا منٛزٕ منٛزٕ أسۍ کیٛاہ لوسہٕ چھِ دوٚپُن لوسہٕ گوٚو اس لیے دیا کرتے تھے کیونکہ اس کو مطلب بِچاری کو مطلب نیٖڈ ہوتی تھی جب وہ ڈیلیوری دیتی تھی اس کے بعد تٔمِس ٲس سورُے مطلب اینرجی گژھان لاس تٔمِس ٲس کوٚٹھۍ بیٚہوان پتہٕ ٲسۍ تٔمِس ہنٛدِ زورٕ تُلان تھوٚد مۄخصر غرض ہنٛدِ کۭتیاہ بیٚنِفِٹ چھِ پتہٕ ٲس مےٚ یہِ مطلب اس کے سچ میں جو ڈینڈ لاین ہے اس کے بہت سارے بیٚنِفِٹٕس ہیں اگر دیکھا اگر گِنیں گے تو رات بھر لگ جائے گی گِنٛدنے میں اس کے بعد جب میں نے گُچھی کا سنا گُچھی کے بیٚنِفِٹٕس سنے تو میں دنگ ایک دم سے نا دنگ رہ گیا کہ گچھی کے اتنے بینیفٹ اور ہمیں پتہ بھی نہیں ہے ہم لوگ کیا کرتے ہیں ہم لوگ گچھی کو جمع کرتے ہیں ہم لوگ گچھی اگر مل بھی جاتے ہیں بہت لوگوں کو بہت سارے گچھی مل جاتے ہیں کلو دو دو کلو تین تین کلو مل جاتے ہیں وہ لوگ آپ کیا کرتے ہیں وہ لوگ وہی بیچتے ہیں وہ تمنی کاچرن کنان تمن بہ ونانس ہم جانتی کاچر تمنی کاچرن کنان تمن پا یہ کیا تم کھیوان آرام سان تک بہت سارے بینیفٹس ہیں گچھی میں اور اصل میں اگر مطلب دیکھا جائے بھائی گچھی اگر کسی بھائی کو مل بھی جاتا ہے یار خود کھایا کرو نا اچھی کٲشر پٲٹھۍ ونان گۄڈٕ کھی اسہِ پتہٕ درویش پننہِ پان کھوٚت چھُنہٕ کٕہٕنۍ چیٖز یار خود کھایا کرو اگر آپ کو مل بھی جاتا ہے کہیں پہ تو پننہِ پان کھوٚت چھُ پانس کھیٚو کیونکہ بہت سارے مطلب گچھی میں بہت سارے یہ ہیں وٹامنز ہیں ایک میڈم ایک مطلب تھوڑا سا بتانا چاہو کہ گچھی میں مطلب جتنے بھی ہمارے بھائی ہمارے ساتھ جڑے ہیں تھوڑے سے بینیفٹس گچھی کے آپ بتا دو پلیز گچھی میں بہت سارے بینیفٹس ہیں جو انسان سوچ بھی نہیں سکتا ہے کتنے بینیفٹس ہیں گچھی ایک طرح کی مطلب نیوٹرینٹ سے بھرپور اور وائٹامن سے بھرپور اس میں بہت سارے بینیفٹس تھوڑے سے مجھے میں آپ کو بولوں گی گچھی یا میں ہیں رچ ان پوٹیشیم اینڈ وائٹامنز کاپر امیونٹی بوسٹر سورس آف اینٹی آکسیڈینٹس اور گچھی میں ہیں نیچرل پلانٹ سورس آف وائٹامن ڈی گچھی مطلب گچھی میں آئرن بھرپور ہیں گچھی مطلب آئرن کی مطلب ایک نا مطلب وہ آئرن کی جو مشین ہے بینیفٹ تو بتا دیا کہ گچھی کے بہت سارے بینیفٹ ہیں جس کو ہم کنگج بولتے ہیں تو ہم لوگ کیا کرتے ہیں ہم لوگ یہی کنگج جو ہے نا وہ ہم لوگ مطلب جمع کر کے پھر ہم وہی جن کو میں بول رہا تھا نا تم انگریز ہو جانتی تم نے انگریز جو لاسٹ تم کنان خدا سند پاس خدا سند پاس ون تو میں اکت اگر تو یہ ہیر لبان چھو اس گئے قیامت صبح پہ بچن دن کباڑ درو اس ہکان اگر وچھو نا اس کتھ بہت اس جناب چھٹس پہ بہت اس گو کباڑ اس بنو نا اکھ کلوب نا اس کی تمہ سن اگر تۄہہِ لبان چھُو تُہۍ کیٛازِ یِمن کاژرین کٕنان تُہۍ کیٛازِ یِمن انگریزن یِم کٕنان کچھ پیسو کے لیے آپ لوگ ان کو بیچ دیتے ہو یار پننہِ کھۄتہٕ چھُوا بوٚڑ پننہِ کھۄتہٕ چھا کانٛہہ چیٖز آسان اگر آپ گچھی کے بینفٹس دیکھو گے نا کتنے ہیں اگر ایک انسان کو نا اللہ نہ کرے لاکھوں بھی بیماریاں ہوں گی نا اگر سُہ کنگی ژور انکھی نا اس سے بھی وہ ٹھیک ہو سکتا ہے کیونکہ اللہ تعالیٰ نے ایک ایسی نعمت ہمارے بیچ میں ہمارے آس پاس میں رکھی ہوئی ہے ہمیں ان چیزوں کی پہچان ہی نہیں ہے ہمیں پہچان مطلب ہم پہچان ہی نہیں سکتے ہیں ہمیں لگتا ہے ہاں 20,000 روپے کا کلو بکتا ہے بھائی بیچ ڈالو یار آپ اپنے شریر کو بیچ دو کیا ہو گیا آپ لوگوں کو گچھی کو یار خود پہ یوٹیلائز کیا کرو نا خود کھا لو نا یار انی کھود چھا کانچ چیز خود کھایا کرو تو حال فی الحال میں یہی کہوں گا ادھر جب ہم آئے تھے یہاں پہ گچھی کے بجائے ہمیں یہ دیکھو ڈینڈ لائن تو یہاں پوری مطلب وہ مل رہی ہیں کھان مل رہی ہیں پوری کھان مل رہی ہیں اور یہاں پہ میڈم نے یہی بولا تھا کہ فی الحال ہم ڈینڈ لائن نکالتے ہیں میں نے صاف منع کیا میں نے یہ بولا ہے کہ ژے کٔرِو اَسہِ ہنٛدِ کُلۍ یٔڑ ہند کھیٚمٕے نہٕ أسۍ آز کینٛہہ أسۍ کرو گرِ ہرتال أسۍ ژھٕنو پریشر ویشر دارِ کِنۍ نٮ۪بر ہند کھیٚمٕے نہٕ أسۍ آز کینٛہہ
मास्टर कह रहे फिर जाके मैडम ने माना, नहीं तो ये जिद पे आई थी, मैं लैंडलाइन निकालूंगी। लैंडलाइन नहीं निकालने दूंगा, हैं बेनिफिशरीज हैं, बहुत अच्छी चीज है, लेकिन भाई हफ्ते में तो दो ही दिन दे दो, हफ्ते में हम 7 दिन देने लग रही हो, हमारे साथ नाइंसाफी नहीं है। हफ्ते में हम 2 ही दिन खाएंगे, ज्यादा नहीं खाएंगे, उसके बाद हम तीनों बाप बेटे भूख हड़ताल पे जाएंगे, अगर रोज रोज खाने को मिली तो। बाकी दोस्तों अगर मैं आपको मतलब दिखा के चलता हूँ, ये देखो यहाँ पे मैंने जब देखा डैंडलाइन का एकदम है ना, एक मतलब खान जिसको बोलते ना, एकदम खान है यहाँ पे। अब मैडम को क्यूरियोसिटी रहेगी, ये जब तक ये पूरी नहीं निकालेगी तब तक ये भी हार मानने वाली नहीं है। मैडम आ जाओ, ये भी हार मानने वाली नहीं है, ये मुझे पता है, इसके पास में मुंह दे जा सके ना अंदर। बहरहाल मनो पर दोस्त है यही नेरा नेरा यही कथ कि यम चीज ऐसे खेवान यम से अल्लाह ताला अस ब्रोट कन थमित नेमत यत असल नेमत थमित यत जन्न ते मतलब इमेजिन ते करियो इसका कितना वैल्यू है। बाकी दोस्तों वीडियो लंबा होते जा रहे हैं तो इसलिए हम आप लोगों से विदा लेना चाहेंगे, क्योंकि हमारे हाथ खाली है, कुछ नहीं है हमारे हाथ में। तो इंशाल्लाह कल हो सके, आज माह मुबारक के कुछ दिन बचे हैं और दिन को फ्री होते हैं, और कल अगर हो सकता है कल वही लाइन निकालने को मिलेगी। तो हाल फिलहाल हम आप लोगों से विदा लेना चाहेंगे, बाकी हमें दुआओं में याद रखिएगा। अस्सलाम वालेकुम।